قابل احترام جناب خالد حسین تالپور صاحب، جناب غلام حسین سرائی صاحب، غلام حسن سرائی، ریاض سرائی، فیاض خان چکرانی، اصغر بیکری والا، حاجی صدیق گرزوانی صاحب، حاجی صادق جربار، عبدالرحمان راب نواز، جمیل دستی صاحب، ساجن ہوٹل تو ساجن بھائی، شفیق خان گرمانی سعودی عرب تو ندیم بھائی، قابل احترام بھی جناب ماہل رفیق گلزار سے جڑا اوکھے ویلے نہ پکڑے او یار اسانے کہن لکھے آ سکھ دے ویلے سیتی دے غم خار اساد کہن لکھے کرے سکھڑیاں کے منہ رکھنی گل ہار سنگار سد کہن لکھے مر گئے کو حسرت پیار کرے او پیار اساد کہن لکھے یارا تیری یاری دا پتا لگ گئے یارا تیری یاری دا پتا لگ گئے پیار بزاری دا پتا لگ گئے یارا تیری یاری دا پتا لگ گئے یارا تیری یاری دا پتا لگ گئے تُو ہمیں ہر جائی میری تی تو رسوائی تُو ہمیں ہر جائی میرو کی تی رسوائی ذہن وپاری دا پتا لگ گئے ذہن وپاری دا پتا لگ گئے پیار بزاری دا ہے پیار بزاری دا پتا لگ گئے یارا تیری یاری دا پتا لگ گئے ہمیں کو پتا لگ گئے اساں ہاسے سیدھے سادے ہن پوڑے تیرے وعدے اساں ہاسے سیدھے سادے ہن پوڑے تیرے وعدے اساں ہاسے سیدھے سادے ہن پوڑے تیرے وعدے اساں ہاسے سیدھے سادے تیرے پوڑے ہن وعدے پوڑی دلداری دا پتا لگ گئے پوڑی دلداری دا پتا لگ گئے پیار بزاری دا پتا لگ گئے یارا تیری یاری دا پتا لگ گئے او میں کو پتا لگ گئے ہمیں
ਸਾਡਾ ਜਿਵੇਂ ਬੇਜ਼ਰ ਤਾਂ ਯਾਰ ਹਮੇ ਸਾਡਾ ਜਿਵੇਂ ਬੇਜ਼ਰ ਪਿਆਰ ਹਮੇ ਸਾਡਾ ਜਿਵੇਂ ਬੇਜ਼ਰ ਤੇਰੀ ਇਮਾਦਾਰੀ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਗਏ ਪਿਆਰ ਪਸਾਰੀ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਗਏ ਯਾਰਾ ਤੇਰੀ ਯਾਰੀ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਗਏ ਯਾਰਾ ਤੇਰੀ ਯਾਰੀ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਗਏ।